قال لك يا ما سمعنا للأوادم نصيحة، وأيامها يا خوك كفت ووفت دوراتها هي تستفز القريحة. لو الصحف طويت والأقلام جفت ما عاد قلنا غير الألسن صحيحة. جميع الأبدان الصحيحة توفت وأهل المناصب والرتب مستريحة، إن كان ما دارت عليهم ولفت من يوم ما سووا جهاز وشريحة. لقلبي انغزني ولعين رفت ما عاد فيهم عارفين الفضيحة. أغلب عقول المسلمين استخفت، اللي حسبنا أيامها ما تزيحة. من وين ما شاف الفسالة تلفت، جريح من وضع اليمن ذي جريحة، والصرف ذي فيها من الزفت لزفت. ما فيش مدح بلا فعول مديحة، عنكم لهيب المدح ناره تصفت. أنا أعرف المتردية والنطيحة وعارف بوصافها لو تخفت. المدح بعطيك العبارة الصريحة، رجل اللي يركان الثقيلات خفت. وسلامتك.